تے اے تھی ڳیا بھتریجا میرا جیڑھا ہر ویلے میرے نال فٹ ہے۔ پورا تعارف، پورا تعارف۔ محمد جہانگیر۔ پورا تعارف۔ ولد محمد جمیل پٹھان۔ چلے، ایک کام کر، 200 روپے دے اور 50 روپے کاٹ اوور ایکٹنگ کی وجہ سے۔ بلوچ کیا نا؟ بلوچ پٹھان ہکا ڳالھ ہے۔ او جتھاں میݙے وݙ وݙیرے کائنی، اڄ میں اتھاں ہی آیا وداں۔ کو تاں پہلے ہی ہو جی دورے پوݨ پئے ڳئے، بھئی 150 روپیہ اے ڳیا۔ اے نور محل ہے تے میں، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، سدھی ڳالھ کراں، جتھاں میݙے وݙ وݙیرے کائنی آئے اڄ تک۔ کھاؤ ماں قسم۔ اللہ دی قسم کائنی آئے میݙے وݙ وݙیرے ایݙے۔ اے میں آیا وداں دوستو بہاول پور دے وچ، اے نور محل ہے۔ ݙیہدے پیو، ولا ݙکھاواں۔ ہاں، اے۔ تے پہلے تاں 150 روپیہ ٹکٹ کڑکا گھدی ہے نے۔ ویوز آون یا نہ آون، پہلے میرے کوں اپݨے 150 روپے دی لڳ ڳئی ہے۔ اے نور محل ہے وے دوستو۔ اچھا، اچھا۔ ول اندروں ویندوں تہاکوں ݙکھیندوں کیا ہے ایݙے۔ اے نواب صادق دا گھر ہاوے، نواب صادق جیڑھا ریاست بہاول پور دا مالک ہا، اے ہوندا گھر ہاوے۔ ہو گیا۔ اچھا۔ کتنا آئن، کتنا چلیے ڳئن، اے ساݙے واسطے ݙیکھ گھنو، عبرت دا مکان ہے، اتھاں کوئی نہیں رہݨا۔ جے جیڑھا کوئی نواب ہے، جے جیڑھا کوئی پنچ ہے، جے جیڑھا وزیر اعظم ہے، کوئی منسٹر ہے، آخر دھرتی اچ۔ اے ݙیکھو، گھر ݙیکھو، جنت آلی کار گھر بݨوا ڳن تے لیکن ایں دنیا تے نہیں رہے۔ اندروں ونڄ تے ول تہاکوں ݙکھیندوں ماحول۔ دوستو، نور محل ہے وے۔ اڄ جیڑھی سیلفی سٹک ہے نا، جیڑھی اچھے آلی ہے، او میں آیاں گھر بھل خانگڑھ ڈوما، تے اے ہݨ چئی آیاں، ایئں لوسی ہے، یا لوسی ٹائر ہوندن، اے ہوندے آلی کار ایئں بیکار سٹک ہے، بس چئی آیاں، بس گزارا میں کہ کر گھنوں۔ اندروں ونڄ تے دوستو تہاکوں ݙکھیندوں، ایہا تہاکوں ماڑی تاں نہ ݙکھاؤں کھڑے۔ اے دوستو اساں ویندے پیوں اندر ہیں ٹائم۔ اے اندر انٹر تھیندے پیوں۔ اندرونی ماحول ݙکھیندوں تہاکوں۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھر تاں خوبصورت ہا، بندے وی خوبصورت ہن، لیکن نہیں رہے ایں دھرتی تے۔ اے دوستو، انہیں دا گھر وے، نواب صادق صاحب دا۔ اے جیئں کہ جے وݙا ہال ہے، ہاں، ریسٹ ایریا۔ اے دروازہ ایݙوں کے، ایݙوں انٹر تھی ویندے۔ ہاں، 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 واقعی محل ہے سائیں۔ اے دوستو، ہاں، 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 واقعی محل ہے سائیں۔ حقدار ہے، تعریف دے حقدار ہے۔ واقعی محل ہے سائیں، ریاست دا بادشاہ ہا آخر۔ اے دوستو، اے پیانو وڄیندا ہا۔ نہیں، جھوٹ بول رہا ہے۔ No, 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 I'm telling you. Piano جیڑھی او ساؤنڈ شاؤنڈ ہوندے نا، اے اتھائیں ٻہاندا او۔ ہاں، نہیں وڄیندے۔ اے کیا ہے وا کاکا؟ اے پیانو ہے کیا ہے؟ اے تاں LCD ہے۔ اے دوستو، ہوندا گھر ہے وے نواب صادق صاحب دا، جیڑھا ریاست بہاول پور دا مالک ہا۔ سرائیکی اچ کھلیاں تے ڈلیاں ڳالھیں کریسوں دوستو، نہ اردو، نہ پشتو، نہ انگلش، نہ، پیور سرائیکی۔ اے دوستو، بہاول گیلری۔ اے پک ویسے ہی ہوندی۔ ماشاءاللہ۔ اللہ پاک انہیں کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ہال کی کسی۔ اے دوستو، اندروں ہال ہے وے۔ اے ہال ہے وے سائیں، ݙیہدے پیو، ایکوں خوبصورتی نال سجایا ڳیا۔ اے گاݙی شاݙی، اے اندرونی مناظر ݙیہدے پیو تساں دوستو۔ اے صادق گیلری اچ ویندے پیو اساں۔ اے اندرونی مناظر ہن اوندے۔ اے انہیں دے گھر دا جیئں فرنیچر ہے نا، او فرنیچر ہنائیں دا ہے نا۔ اے دوستو، اے فرنیچر ہے انہیں دے گھر دا۔ ہاں ہاں، اے انہیں دے گھر the furniture ہے۔ آہا ہا ہا ہا۔ اے گیلری ہے جیئں اے فوٹو وغیرہ ہنائیں دے، اے سارے انہیں دے خاندان دے جیڑھے فوٹو شوٹو ہن، جیئں پرورش کیتونے، چھوٹے وݙے، اے ہنائیں دے سارے دے فوٹو لڳے کھڑے ہن۔ سارے دے ݙیہدے پیو سو تساں، سارے دے فوٹو لڳے ہوئے ہن۔ اے گیلری ہیں سانگوں سݙیے نے۔ اے گیلری ہے، یکے ہنیں دے خاندان دے نسل در نسل اے ہنیں دے فوٹو ہن۔ اے اندروں ڄلدے تہاکوں مناظر ݙکھیندوں مزید۔ اے دوستو، انہیں دے دور دیاں اے ٹکٹاں ہن جیڑھیاں لڳدیاں ہن، انہیں دی ریاست اچ استعمال تھیندیاں ہن۔ اے جیئں ڈاک خانے اچ لڳدے ہن، سرائیکی اچ آکھاں تہاکوں، اے سکے جیڑھے چلدے ہن پراݨے دور دے، ریاست بہاولپور۔ ہݨ تاں سکے بھر تے آئے سے اندروں، لیکن اے پہلے اے سکے چلدے ہن اتھاں کر۔ اے کیا ہے وے کاکا؟ اے کیا مشین ہے؟ اے سئیں پتہ کیا ہے مشین؟ پیسے بݨاوݨ والی مشین ہے یا کوئی پرنٹر ہے؟ کوئی پتہ کائنی ایندا کیا ہے۔ ورزش کرݨ والی تاں نہیں لڳدی ہے مشین۔ ہاں، اتنا ہیوی مشینری۔ اے کوئی خط ہن انہیں دے دور دے لکھے ہوئے، میݙے خیال اسٹامپ وغیرہ جیئں کوئی شعر و شاعری، سہرا تے اے چیزاں ہن۔ محمد عباس عباسی کا شادی کارڈ۔ کیوں، ہلا ڈالا نا؟ ہاں دوستو، اے ہن وے انہیں دے تلواراں وغیرہ۔ بس ایہے ہن اݨ بچے، لوہا اݨ بچے، بقایا تاں تہاکوں پتہ ہے، کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت دا مٹھا ذائقہ میوہ کھاوݨے۔ اے سرائیاں وغیرہ تے کروے شروے تے اے کیمرہ وے ہوں دور دا، جیڑھا اڄ اساں چئی ودوں۔ اچھا، اے سرائیاں وغیرہ، اے کوئی چائنا کے چاہ آلی، اے انہیں دا کوٹ کھڑے، کپڑے شپڑے۔ اللہ پاک انہیں کوں جنت اعلیٰ مقام عطا فرماوے۔ اے ہنیں دے وردیاں شردیاں، جیڑھے ہنیں دے سوٹ وغیرہ ہن۔ اچھا، ایݙے کیا ہے وا کاکا؟ اے سئیں انہیں دی جیولری وغیرہ۔ اے آہا ہا ہا ہا۔ جاگنا ہے جاگ لو افلاک کے سایہ تلے، حشر تک سونا پڑے گا خاک کے سایہ تلے۔ ݙیکھو دوستو، بس اے یاداں رہ ڳئن، جیڑھے پوری ریاست دے مالک ہن، پوری ریاست دے مالک ہن۔ اے چکی دوستو، چکی، چکی۔ آہا، ایندے اتے پہلے اٹا کڈھیندے ہن۔ تمہیں کیسے پتا چلا؟ تمہیں کیسے پتا چلا؟ داݨے وچ سٹیندے ہن تے گھرڑ گھرڑ ٻڈھڑی اٹھی تے ٻاہندی ہئی۔ 4 وڄے اٹھدی ہئی تے یا گھرڑ گھرڑ سویرے 4 کلو اٹا کڈھ رکھیندی ہئی۔ تے ہݨ میں آکھیا اڄ دوستیں کوں ݙکھاؤں۔ ہݨ لکڑی وی رکھی کھڑے ہن۔ اے لکڑی کے سانگوں ہن وا کاکا؟ دیال دی لکڑ ہے۔ اچھا، اچھا۔ دوستو، اے واپس والے پاسے ڄلدے پیوں۔ اوندا ݙکھیندوں تہاکوں، بیڈ روم ݙکھیندوں، جیڑھا انہیں دا بیڈ ہوندا ہا۔ ہن تے نا؟ اے فرنیچر وغیرہ انہیں دا، انہیں دے دور دا۔ اے ہاوے انہیں the bed وغیرہ، جیندے اتے او ریسٹ کریندے ہن آپ ہوݨی۔ ہے اوہو یا ٻیا ہے؟ اے دوستو انہیں دا بیڈ وغیرہ ہے، اتھائیں ریسٹ کریندے ہن۔ اے اچھا، ہم کو سکھا رہیا ہے؟ اچھا۔ صوفہ وغیرہ ہے، ماشاءاللہ۔ بس سئیں دور دور دی ڳالھ ہے۔ دوستو، تہاکوں ہݨ جیڑھی میں گاݙی ݙکھیندا پیاں نا، جݙݨ نواب صادق صاحب ڳئے ہن حج پڑھݨ، تے ولا اتھاں مکہ توں مدینہ تک جیڑھا سفر رستے دا انہیں طے کیتا ہا، تے اتھوں گاݙی او گھن ڳئے بحری جہاز دے ذریعے سعودیہ، تے اتھاں کر انہیں سفر کیتا، تے او تہاکوں گاݙی ݙکھیندا پیاں۔ اے دوستو گاݙی ہے وے۔ گاݙی وی ماشاءاللہ تکڑی ہے، کوئی چھوٹی موٹی نہیں۔ اے گاݙی ہے وے جیڑھی کوں چھک تے ڳئے نواب صادق صاحب، اتھاں کر بحری جہاز تے لݙوا تے ڳئے، اتھاں کر سعودی دے وچ، تے ہیں دے اتے مکہ توں مدینہ ڳئے۔ اینکوں ولا حج وین آہدن، حج وین۔ ٹائر تاں نویں پاتے کھڑے ہن، ایندی میں گارنٹی نہیں ݙے سڳدا۔ ہاں، ٹائر تساں آکھو جو بھئی نال دے کھڑے ہن سی، ٹائر نویں پاتے کھڑے ہن ایندے۔ بقایا اے کیا ہے وا کاکا؟ اے تاں کوئی گاݙی ہے۔ اے ٹرین دا کوئی چھکڑا ہے؟ ہاں، پڑھدے پیوں اینکوں جو بھئی کیا آہدے۔ یہ کاروان ایک آرام دہ ٹریلر ہے۔ ہاں، ہاں، آرام دہ۔ اے وی دوستو گاݙی ہے، بس ݙیکھ گھنو جیڑھا کجھ ہے وے۔ ہݨ تک میں کیا انگلش ہے تے میں اردو اچ میں ایندی تہاݙی، اے گاݙی ہے، ایک چھکڑا ہے دوستو، اے چھکڑا۔ اے میرے خیال ہے اے او گاݙی ہے وے، جیڑھیاں او ریل گاݙی دے چھکڑے آلی کار ہے، تے جیئں اے بگھی، بگھی سݙیندن، کیا سݙیندن اے؟ بگھی، بگھی، او ایہو کیتی۔ اے ٹانگا گھوڑا، ٹانگا گھوڑا ایندے اڳوں لیندن، اے او ہے وے۔ اے ایندے اتے بادشاہ وغیرہ اکثر تساں ݙٹھے ہوسے وے۔ یہ باتیں بتائی نہیں جاتی، نظر لگ جاتی ہے۔ اساں جیہے غریب تاں ایں ویڈیو بݨیندے مر ویسن۔ کئی ہن تے کئی بݨا تے مر ڳئے۔ تے ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اے ہے وے اوہو جیڑھی اڳوں گھوڑا لیندن تے چلو بے۔